السلام عليكم. اليوم جبت لكم حجاب قماش la côte، القماش 2.5 متر. بسم الله نبداو. قماش مطوي على 4، ما الجهة التحتانية مغلوقة والفوقانية مغلوقة. خلينا الجهة تاع الأمام 10 سنتيمتر. هاني قاعدة نقيس لكم 10 سنتيمتر. حنفصلو على الأمام والخلف، الجهة اللوطانية هي الأمام، فوقانية الخلف. نبداو بسم الله. عندنا 20 عرض الكتفين، 20 سنتيمتر عرض الكتفين. الرقبة 9، موالفين نديرو 8. هذا الحجاب يتطلب الرقبة 9 خاطر مش بال col châle، راح نديرلو col châle، يجي ال col تاعو طويل. عندنا هنايا ننزلو ب3، ننزلو ب3 سنتيمتر ميلا الكتف. ننزلو ميلا الكتف 3 سنتيمتر. الرقبة الأمام الخلف 9، العرض 9، وننزلو ب3 الخلف 3. الرقبة من الخلف 9 ومن الأمام 9، وزيادة هذيك تاع 10، زيادة هذيك 10 ما نحسبوهاش. نرسمو الرقبة ميلان الكتف 3، ننزلو حردة الإبط، ننزلو ب22 سنتيمتر. عندنا هنا دوران ربع الصدر، دوران ربع الصدر عندنا 28. قماش هذا la côte ويطوط من القيس، ديما شوية نقصو. عندنا ننزلو ب15 سنتيمتر. ننزلو 15 سنتيمتر باش نعملو دوران ربع الخصر. دوران ربع الخصر عندنا 27 سنتيمتر. ننزلو ديما نخليو 10، هذيك هنعتكم نخلي 10 سنتيمتر. القماش راهو مطوي على 2 من الجهة الأمامية والخلفية مطوي على 2. ننزلو 15 سنتيمتر باش نعملو دوران ربع الأرداف. عندنا 33، هذيك 15 نزلنا بها، نعملو ربع دوران الأرداف. عندنا 33. اللي تعود وحدة سمينة تزيد. ونخرجو اللوط، وديما نطلعو تاع الميلان هذيك باش ما يجيناش الحجاب مايل، ديما نطلعو ب5 سنتيمتر. حجاب هذا العرض تاعو من تحت 40، تسمى كي نحلو 80 من الأمام و80 من الخلف. حجاب عريض ما شاء الله. هنا باش نعملو هذة الإبط. قيسوها بالطلاب 22، 22 هذيك نقسموها على 2 تسمى 11، و11 هذيك نزيدو نقسموها على 2 باش نلقاو الدوران. هذا النصف نزيدو نقسمو على 2 باش نديرو الدوران تاع الإبط. اللي حب يدير بيدو، اللي حب كان تاني perroquet باش يجي سهل، يحط ال perroquet برك ويرسم. مسطرة جاية مدورة. عندنا جهة تاع الأمام ننزلو ب30 سنتيمتر باش نديرو الرقبة تاع الأمام. الرقبة خطرمش فيها ال col châle، ال col châle يتعمل وحده ونلصقوه. نزلنا ب30 سنتيمتر. نزيدو نقيسو الرقبة، عندنا 9 سنتيمتر بلا 10 هذه سنتيمتر، بلا 10 سنتيمتر عندنا 9 سنتيمتر كيما الأمام كيما الخلف، 9 9. هذه الأمام، رقبة الأمام عندنا 9 بلا 10 هذه اللي حسبتها درك. شغل فيه المجموع يدو 19. نطراسيو جهة 9 هذيك ونهبطو. هاني نعتلكم جهة 9 هذيك ونهبطو ب30. هذه 9 9 ونتراسيو، يعود عندنا مستطيل تسمى الطول تاعو 30 والعرض تاعو 19، متني على 2، القماش مطوي على 2. ومن بعد نقصو كامل. نقصو كي الخلف كي الامام مع بعضهم، وهذيك المستطيل نقصوه تاني. ها هو هذا الامام، كيف الامام هذا الامام، والقطعه الاخرى الخلف. هنايا عندنا القيس تاع ال col châle تاع باش نلصقو تاع في ال col châle. عندنا الطول، عندنا 2 قطع، عندنا الطول 45، كل قطعة فيها 45 طول، والعرض عندنا 24، ونطويوهم نخيطوهم مع بعضهم ونطويوهم. يوليو عندنا 12. هي العود 24، كي نطويهم يوليو ونخيطوهم درك مع بعضهم هاك باش نلصقوهم في الرقبة. نبداو في نصف رقبة تاع الوراء ونجيو هابطين حتى هاد الامام والخلف نخيطو الكتفين. نبداو بالكتفين نجمعوهم. والجهة اللي اللوط اللي تسمى عندنا فيها 19، الجهة اللوطانية نعملوها des pinces عراض، نعملو ربع بانسات. ها هي هنايا درك، ها خيطنا جمعنا الكتفين هادو تاع باش نديرو ال col، قطع باش نعملو ال col. ها الطول تاعهم 45، العرض 24، قطعتين نجمعوهم هكا، نجمعوهم 6 هك بالعرض، ومن بعد نطويوهم على 2، ومن بعد نطويوهم على 2 باش نلصقوهم في الرقبة. الجهة التحتانية نديرو les pinces يكونوا شوية عراض. قيمة هذيك تاع 19 سنتيمتر نقسموها على les pinces. ال col هذا تاع col châle، ها قاعدة نعتلكم نخيطوه في النص ويكون مايل، نهبطو ب2 سنتيمتر ميلان، نهبطو ب2 سنتيمتر ونقصو باش يجينا مايل على الرقبة، خاطر باش نبداو من الرقبة من اللورا ما لازمش يجي قد قد، لازم نميلو كيما الصورة تبين. هاهم هنا راني خدرت خيطت les pinces وخيطت ال col. هنا الذراعين، ذراعين قداه المرة نفصل. هذا ذراع التفصال تاعو simple، الطول تاعو 56 ومن التحت 18 سنتيمتر، وهذا المعصم فيه 24 على 16، ونخيطوه ونقلبوه ها كيما قاعدة نحتلكم، ويجي المعصم صغير على خاطر ماشي الذراع خليت من اللوط 18، والمعصم درت 24 وطبقتهم، تسمى يجي قل على يجي فيه شوية تكماش شوية برك. قماش هذا يدير يطوط، ها تسمى كي نخيط نجبد، ما نجبدش في المعصم، نجبد في الذراع، والمعصم مطوي على 2، والخياطة تجي لداخل. هكا نكون ها درت الأزرار ركبتهم، والعرض ها العرض عريض ما شاء الله عريض. ونفضلكم دعموني وتفرجوا الفيديو حتى الاخر، نفضلكم وشكرا.